जाती है। दारुल उलूम फलाह दारैन तरकेसर के उस्ताद तजवीद कारी अहमद साहब भागलपुरी को कि वो तशरीफ़ लाएँ और तरतीलन तिलावत कलाम पाक के ज़रिए हम सब को महजूज़ फरमाएँ। मैं चमन में क्या गया गोया दबिस्तां खिल गया, बुलबुलें सुनकर मेरा नाला गज़ल खां हो गई। माशाअल्लाह, जज़ाकुमुल्लाह खैर। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. الله الله الله. لا يسمعون حسيسها. الله يفتح عليك ما شاء الله. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. الله الله سبحانك ما شاء الله. يفتح عليك يزيدك. لا يحزنهم الفزع الأكبر. الله الله. وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. الله سبحانك يا رب ما شاء الله. هنيا لكم والمستمعين. الله الله. وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. الله الله الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. جميل. الله الله يرحمنا يا رب. الله. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون.
امتحانك يا رب، افتح عليك، اللهم ازيدك. لا يسمعون حسيسها. نعم نعم، الله رزقنا الله. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. نعم جميل، طيبون، الله الله. نعم زيدنا. لا يحزنهم الفزع الأكبر الله الله أكبر. وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. جميل، الله الله. يوم نطوي السماء كطي السجل للكتاب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا. الله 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 الله، شرح الله صدرك، اللهم زيدك. وعدا علينا وعدا علينا إنا كنا فاعلين. الله الله، آمنا بالله. نعم نعم حقا، وعد الله. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. الله الله، لا ما شاء الله. إن في هذا لبلاغا لقوم عابدين. نعم طيبين، الله الله، اللهم زيدك، ما شاء الله. الله إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين. الله، صلى الله على حضرة النبي، صلوا عليه، اللهم صل وسلم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. الله
والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. الله أكبر. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. نعم هو الله سبحانك يا رب خلق. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا. وفقنا يا رب. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. ما شاء الله. أليس الله بأحكم الحاكمين؟ بلى ونحن على ذلك من الشاهدين. ما شاء الله. جزاكم الله. माशाअल्लाह. मुबारक हो शगे हर दो सरा तशरीफ ले आए. मुबारक हो मुहम्मद मुस्तफा तशरीफ ले आए. मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम.